ہاں بزرگ، کیا آکھیندیں؟ میں سئیں اے کجھ آکھدا پیا، میں آں دشتی، احمد گراہوی۔ ہاں۔ میرا ناں ہے غلام نبی دشتی۔ عمران خان سچا بندہ ہے، کوں چھوڑ ݙیون۔ اے خیر خواہ ہے ملک دا، فوجی اچھا ہے، بہادر فوج ہے۔ باقی اے بندہ جیڑھا ٹھیک ہے، رئیس منیر ہے، او صاف بندہ ہے۔ رئیس نبیل، رئیس منیر اے ہی کم کریندے، باقی رئیس محبوب وی کریندے۔ اے کم دے ہن جیڑھے کم اڳوں والے کرݨ نہیں ݙیندے، جے ٻئے ہن سارے شودے ہن۔ شہباز شریف تھیوے، بھاویں زرداری ہووے، بھاویں ایہو ہووے، باقی پارٹی اساں پی پی دی ہاسے۔ تے اے اچھا بندہ ہے، جیڑھے اچھے بندے نے او نکل ڳن پی پی دے۔ بلاول شودا ہے صحیح، او ہونکوں ورتن گھمیندے ہوسے تے ݙر کوں چپ کیتی ودا ہے۔ ہݨ توں کیا آکھیندیں؟ عمران خان ہے جیڑھا، عمران خان سچا بندہ ہے، کوں چھوڑݨا، جلدی چھوڑݨا ہے، نہ تاں اے ملک ہی نہ رہسے نے۔